اور ساری چھ زانن سو آسن کانہ گھر اس عذابک شکار سہ آسن کانہ علاق اس عذابک شکار سہ آسن کانہ بستی اس عذاب شکار اکی رنگ نا عذاب کی عذاب گوا آسمان گھن کنہ وسن عذاب چھ یوت بے سکون چھ ساری نہ مالس سکون نہ ماج سکون نہ اولاد سکون نہ رشتس من سکون نہ ازدواج زندگی من سکون نہ گرس اندر سکون یوت پریشو تجارت پیشن تجارت کت چلن دپن نہ نقصان نہ کار چھن کہین بزنس چھ بہت کہین کام شان واریہ زیادہ پریشان قرض داری پکناول یور روپی لچھس مال انن یور ترا پکن مگر آز نہ کاربار تلان نہ پریچو مالس دپس اولاد چھ فرما بردار کن نافرمان دپن اولاد حض نافرمان نماز ہی پارن قرآن ہی پارن درسگاہ ہی گھن یور اگر کی ون آز واپس جواب دیوان یہ آز واپس وتان پریچو ماج کور ہز حالت موج دپن کور نیران بے پرد کور بازر گھن بے پرد کور اور یور نیران پرد بغیر یت کیا ونکھ مالس یتن مالس نش تور محفوظ نا اچھ پیرواری ہند مسلمان اچھ محبت دعوے دار مگر مال بخش پنہ کور د مال کر حرکت پیش یم سے انسانیت شرمسار مسلمان یوت نکی گر پام دیوان گر پام دیوان اس کیا ونو اش محبت رب سوز اش محبت رسول اکرم سوز اس کیا محبت اک دعوا کرو سانن گرن منز کوتا چھ اسلام اک بہار سون گھر کوتا چھ اسلام اک گہوار بنیمت میون مول چھا اسلام اک پائی کر میون مول چھا اسلام اس پر عمل کرن ہو مین مول شاہ ٹی وی تل تھوڑ وقتر واجن نانا امیز گچ آسن صرف ٹی وی لگت سیریل لگت ڈراما بازی گچ آسن مین ہمشیر چن اتو ساک اقل مدوانا دبن یہ میں گھر دیوار تھوڑ آسن الحمدللہ کیا جاس گورن ہوں نظر گشن سنس آنگلس کن پی مگر یہ مول پنی کوڑی دیت موبائل یشاسن روز ایک بج تی آن لائن یہ کیا ونی مینس گرشن گر سن نظر پیوان امیشن پائی آسن کور شاسن پنیس کامر سنس خبر کو تو ہوت سمجھ قرآن مجید چھو اس سائرنی مسلمانن ذمہ دار ٹھہراور نبی علیہ الصلوۃ والسلام قربان کلکم رائن و کلکم مسئول عن رعیته فرمو ٹائم چھ پرت کا مسلمان ذمہ دار اسے پوچھا جائے گا امی سے سوال کرن یہ چھ مسلمانو یا تم دپن ناز توڑ کو سا وشت کاش من پتا سے توڑ آ وشت کائنات صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشرا ایمان یل میاراج کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم جنت ایک مناظر تہاو نہیں جہنم ایک مناظر تہاو نہیں اور امت چن ماجن تو کورن فرمو ملب کسرت سام تو ہنز اکثریت جہنم اسمس تو یہ جو صدقات خیرات زیادہ کاران نجات منگن در دربار حضرت اللہ جل شانہ جل ذکر ولو بشک تمرہ فرموک اگر اکوئی خضر حص اشو صدق کاران مگر کرنے جو کیا جو کسرت لب میں جہنم اسم مستراتن اسم